السلام كما يتخونوا كبرات تخاتاتلتي ساتلايت تلفزيون أسنا نلومي 25 لكاتيت كلتاشن 26 حاموس قطري زتدالو زيناتات حيزلكم قريبا لخو كسام مودات 50 صنيحكم كتكاتاتولو بخبرنا عدمكو بقدامنت جن نطبتاتهم سرعات أبي أحمد بزح زلوا سراويت ناس وارن ناب دوبات إيرتران تجري ناب زسقع لزل وان نيتوبيان سودان زرق مسمر نمكوز عرب زتولع حيال كوينات سعق زلوا دبداب دوران ككاد محدارهم بورد كوميشن مريتشا إثيوبيا زحلفو وسانه بيت فرد سريزو وزبل ببلصقنا نستوها بحبريتام لولاو جزاء تግራይ ጉዳይ ፖለቲካ امبر ጉዳይ ቤት ፍርድ ይኮነን ክብል ግዜው ምምሕዳር ትግራይ ዝሃቦ ምላሽን ኣብ መላእ ትግራይ ሰፊሕ ሰልማዊ ሰልፊ ክከድ ምዃኑን አፍ ደገ ባሕር ንምውናን ምስ ብዙሓት ጎረቤት ተሃገራት ኣብ ፖለቲካውን ዲፕሎማሲያውን ምትፍናን ዝርከብ ስርዓት ብልጽግና ኣብ ወደብ ጅቡቲ ዝተራገፈ ስርናይ ጽዕነን ዝተበገሳ መካይኑ ሕጋውያን ኣይኮናን ተባሂለን ተዓጊተን ምህላወን ዝወፀ ዜና بإسرائيل كما ناس ሉዓላዊትን ሃገር አፍልጦ ዝረኸበት ሶማሊላንድ ፈላማ አምባሳደራ ከም ዝሸመት زوبلن كالوت زيناتات حيزلكم قريبا لخو كسام ودات 50 صنيحكم زرزراتهم كتكاتاتلو بخبري يعدم كاب إيرترا وتهدراو سلطنا سلياو حابريتان لوجستيكا وحاجزن يقبرلو كم زلو بسرعات بلصقنا كخصاص زسمعو طقفانهم ببوزحات كبابيتات زوبا غوندرون غوجامن سفيح متقعتي كفيتو كم زلو تغليصم علامة نايتي أبزو اشتسالستي أب بوزحات كبابيتات غوجامن دباباون معراباون زوبا غوندرن سفيح متقعت كفيتو صبو غسغاسير كم زلو زغلص زلو عطقفانهم نكلل امحران سودان زراخو بمسمرات نمخفات مخانيو زنغرم بمسرت اب مونغو سراويت بلصقنان عطقات فانون يكاد نزلو وق بقرب زكاتاتلو وزلو منጭታት زترخب حبريتام عطقات فانو بانفت بينشانغول غومز مسغوجام بانفت متما دما مسغوندر زراخو بمسمر سودان ኢትዮጵያ ንምቁጽጻር ሰፊሕ መጥቃዕቲ ከፊቱም ህላዊኡ ዝንገርም ብዙሓት ኣብዞም ከባቢታት ተዋፊሮም ካብ ዝጸንሑ ሰራዊትን ኣጽዋሩን ናብ ዶባት ትግራይን ኤርትራን ዝንቀሳቐሰ ስርዓት ብልጽግና أخل سلطنا زيرو خوب ملشاتات فلي حيلن مس بزح دبداب درون اختيتي واقع مهلاوز قلص اتمنشم بفلاي نابلومي آب زوغ حليتي آب كبابيتات متمان قلايت آنا ناي بحر دارن صعوق ناي درون دبداب كير كم زحادره آفليتون سرعات بلصقنا ابزق ربا معالتات بزح زلو سراويتنا صوارن ناب دوبات إيرتران تግራይን ድሕሪ ምርጋፎ ኣብ ክልላት ኣምሓራን ኦሮሚያን አንጻር ስርዓት ኩናት ገጢሞም ዝርከቡ ዕጡቃት ፋኖን ኦነግን መጥቃዕትታቶም ብምሕያል ብዙሓት ከባቢታት ክቋጻጸሩን ኣብ ልዕሊ ስርዓት ጸቕጢ ክፈጥሩን ይረኣዩለዎም أب كلتا شحن عسران كلتن أب لعل التقراي ورار كابز جمرات حزو أب تحت قوبت أو ورر تحيل تازر كوبول لو جزاء التقراي كاب جزيو من محدار ناي تكلل وصا يكوينن مريچا كايدا زبل كوميشن بورد مريچا إثيوبيا نزحل فوسانه بيت فرد سريزو ومهلاو كغلصن كلام جزيو من محدار تقراي غنا لولاون تقراي غداي بيت فرد إثيوبيا ايكونن كبل بمنقد مكتل بريزيدنت آتو أماني لا صفا ملاش يبلوم عبيت بهراو قديات تقراي بشاطرن درامان ناب بيروقراسن بيت فردنا وسدكا نابوا قعدا موراد ابلع الحزب تقراي زصعبو قصال مزاز كبيدي كبل زغلصه مكتل بريزيدنت غزياو ممحدار تقراي آتو أماني لا صفام لولاون تقراي قداي ريفرندم ويون قداي درامان شاطرن ايكونن كبل بتري كونينوم بخال الزنا آب سمين إثيوبيا داقم ناب كوينات حد كي اتوسقات ابز حيلو الأوان بوزحات سبات كاب كل تقراي كووصو يدرخم هلاو تحبيرم تزقدمه آب لعلي تقراي دحر زتخايد ورار سعيبو زتولع كوينات دو كاب زبل لعلي سلست عامت رأيو أوصيرو زركاب اتوم عاقم زلوام يخونو اتوم اوتوبوسات كتوكوم زيكولو بنفاريتي وصلو كبل حاد نباري كتما مقالا نبيبس زتزارب خوينم نسو بوزحات من السيات نابرسة كتما عديس أبابا يخودو كم زلوو غليصم سبات أقدست نقرات كعقر يفتونو سلزلوم واقا شغطاتنا وسخي خيد كم زلون أب بانكتات غنزب نموصا مقوياي كم زستو علنون غليصم
ኣብዚ እዋን ሓደ ሰብ ኣብ መዓልቲ ኣስታት 2000 ብር ማለት $13 ጥራይ ከውፅእ ገደብ ተገይሩሉ ምህላው ዝገለጸ እቲ ውልቀ ሰብ ኣጋጢሙ ዘሎ ሕጽረት ገንዘብ ነቲ ኣብ ሕዳር 2022 ዝተዛዘመ ናይ 2 ዓመት ደማዊ ግጭት ዘዘኻኽር ብምዃኑ እቶም ዓበይቲ ዝውውር ክገብሩ ዝደልዩ መብዛሕትኡ ግዜ ብኤሌክትሮኒካዊ ኣገባብ ንኸሳልጥዎ ተወሳኺ ክፍሊት ክኸፍሉ ይግደዱ ምህላዎም ኣፍሊጦም ኣብ ሰሜን ኢትዮጵያ ምንቅስቓስ ሰራዊት ከም ዘሎ ዝተፈላለዩ ጸብጻባት ይገልጹ ምህላዎም ኣብ ዝሕበረሉ ዘሎ እዋን ሕብራት ሃገራት ንኩነታት እቲ ዞባ ኣዝዩ ዘይርጉእ ክብል ገሊጽዎ እዩ ኣብ መወዳእታ ወርሒ ጥሪ ኣብ መንጎ ሰራዊት ብልጽግናን ሓይልታት ትግራይን ግጭት ተወሊዕ ምንባሩ ዝፍለጥ ኮይኖም ሽዑ መጥቃዕቲ ድሮናት ተፈጺሙ ናብ ከተማታት ትግራይ ዝግበር በረራታት እውን ንኣስታት ሓደ ሰሙን ደው ኢሉ ምንባሩ ይዝከር ብልጽግና እውን ኤርትራን ሓይልታት ትግራይ ብምድጋፍ ኢዳ ኣእትያ ክብል ከሲሱ እዩ ካብ ዜናታት ትግራይ ከወጻና ውሳነ ቤት ምክሪ ፌደሬሽን ኢትዮጵያ በሃገራዊ ቦርድ ምርጫ ዝወፀ መግለጽ ዝቃወም ሰልማዊ ሰልፊ 20 ለካቲት 2018 ዓመተ ምህረት ግዕዝ ኣብ መላእ ትግራይ ከም ዝካየድ ቢሮ ጉዳያት ኮሙኒኬሽን ትግራይ ገሊጾም ሓላፊት ቢሮ ጉዳያት ኮሙኒኬሽን ትግራይ ወይዘሮ ሸዊት አዲሱ ከም ዝበለቶም እቲ ሰልፊ ትግራይ ብምቁርራስን ህዝባ ብምብታንን ትግራይ ትበሃል ዓዲ ንኸይትህሉ ዝፍጸም ዘሎ ስራሕ ንምቋሚ ክትብል ኣብሪሃም እቲ ውሳነ ብሄራዊ ህልውና ህዝቢ ትግራይ ዝጸልም ስለ ዝኾነ ማሕበረሰብ ዓለም እዚ ፈሊጡ ህዝቢ ትግራይ ፍትሒ ክረክብ ዝገብር ጻውዒት ምዃኑ ወይዘሮ ሸዊት ወሲኻ ኣተሓሳሲባ ጉዳይ ነዳዲ ባጀት ባንክታት ሓዊሱ ደው ምባሉ ዝገለጸት ተሓላፊት ተመዛበልቲ እውን ኣብ ቁርን ፀሓይ እናሃለዎ ሕጋዊ ኣሰራርሓ ካብ ምስራሕ ወፂኡ ሕጊ ዝጥሕስ ክስራሕ ኣይግባእን ኢላ ውዕል ፕሪቶሪያ ብዙሕ ተስፋ ዝግበረሉ ዋላ እኳ እንተነበረ ህልውና ህዝቢ ትግራይ ዝዘርግ ዝተወሰነ ውሳነ ማሕበረሰብ ዓለም ንኽፈልጦ ሓድነትና ኣስጢምና ብሄራዊ ኣጀንዳ ኣጠናኺርና ክንቃለስ ይግባእ ድማ ኢላ እቲ ጽባሕ ኣብ መላእ ትግራይ ዝካየድ ሰላማዊ ሰልፊ ብቤት ምክሪ ፌደሬሽን ኢትዮጵያ ዝተወሰነ ውሳነ ንሕገ መንግስቲ ዝጻባእ ብምዃኑ ማሕበረሰብ ዓለም በኣግባቡ ፈሊጡ ፍርዲ ንኽህብ ዝግበር ጻውዒት ምዃኑ እውን ኣተሓሳሲባላ ቀዳማይ ሚኒስትር ስርዓት ብልጽግና አብይ አሕመድ ኢትዮጵያ ካብ ደገ ብሸመተን ሓገዝን ክትረኽቦ ዝጸንሐት ስርናይ ብውሽጣዊ ዓቕሚ ፍርናይምነት ተኪኣትያ ደጊም ንህዝቢ ዓንጊላ ንጎረቤት ሃገራት ክትዕንግል ጀሚራላ ክብል ኣብ ዝስማዓሉ ዘሎ እዋን ካብ ወደብ ጅቡቲ ስርናይ ጽዕነን ዝተበገሳ መካይኑ ተዓጊተን ምህላወን ተሓቢሮም بمسرت محبر جناحت مكاين إثيوبيا زوجة حبريتام بأماي زغوصرا كاب أرجع ودب جيبوتي سرنايت عينا ناب إثيوبيا زغنا عزنا برانايت عنت مكاين جوبو ناي ترانزيت قطعتا تايم مال أنت بهيرم نكباب حادثهم من تعاقيتن مهلاون بمجلاس ناب المنستر مقعزيان لوجستيكسن إثيوبيا أمتن كجبر ساوعت أغريبم محبر جناحت مكاين إثيوبيا أب حبريتهم منجست جيبوتي سلمنتاينة المكاين عاقيت ونصر حبريتا كم زي بلوز جلس أخوينهم جناحت نايتن تعاقيتن زلوا نايت عنت مكاين جن جوبو نايت ترانزيت قطعتا تيم مال أخو من زبل كستات قريب لهم كم زلوا كم زجلس اللي تغيسهم زي كل كلاناي صعنت مكاين إثيوبيا أب ودب جيبوتي زقات مزلام إثيوبيا أفدق بحر النمونان شبد بداب تولول زل أوان أبتو زبا مزركبا زبزحا هاقرات أب بوليتيكا ون دبلوماسيا ون متفنان تشميما أب زلات اللوبة حادة شنخ بتخال دماغ قدامي منستر أبي أحمد إثيوبيا كاب دق بحاجز يخون شمتا كترخ بزسن حسرناي بوشت أو عقما كتفريو بمجمارام نهزبا عنجلا قرواب تهاقرات نمعنقال ناب كينيان دوب سودان سدد جميرنا لنا قبل أبز حلفك ربا وان أبز قول صليهم بإسرائيل كم ناس أن لولاويتن هاجر أفلوت أزرخبت سوماليلاند فلما أمباسادرا شيمان تسوغمتي نتي مس إسرائيل زلوا وقعو دبلوماسياو زمدنا مسرت زنصف مخانون منغستاو معكن زينا سوماليلاند غليصوم عافنيا اتابع على ناس نتازا أوجت رئيس محدار حسين عادن عيقا تي ببريزيدنت عبد الرحمن محمد عبد الله عيروز توسن ممزازنايتا أمباسادر ون أرغاقيس اللهم نزي تاريخا ومزنة استقبل دبلوماسيا دما عمر حاج محمود استبهال مخانو اتعافنيا تغيسوم اتا أمباسادر كبرت سلطان مسلاتن حلفنة نايت بوتا كله اكبل عيقا تزاريبم
እትስጉምቲ ዒሮና በእስራኤል ፈላሙ ወጋዑ ምብጻሕ ከካይ ትጽቢታብ ዝግበረሉ እዋኒው ተወሲዱ ዘሎም ኣብታ ሃገር ምስኣተወ ንኤምባሲ ሶማሊላንድ መሪቑ ብምኽፋት ኣካል ናይቲ ብመንጎኝነት ኣሜሪካ ዝተበጽሐ ስምምዕ አብርሃም ኮርድስ ንምዃን ክፍርም እዩ ኣብ 2020 ዝተፈረመ ስምምዕ አብርሃም አኮርድስ ኣብ መንጎ እስራኤልን ሓያለ ሃገራት ዓረብን ዝተበጽሐ ኮይኖም እስራኤል ምስተን ካብቲ ምስረታት ሒዛ ኣፍልጦ ሂበን ዘይፈልጣ ሃገራት ዓረብ ዲፕሎማስያዊ ዝምድና ክትምስርት ዘኽኣለ እዩ ብመሰረት እቲ ኣብ ቀዳማይ እብረ ስልጣን ዶናልድ ትራምፕ ዝተፈረመ ስምምዕ ሕብራት ኢማራት ዓረብ ባህሬን ሱዳንን ሞሮኮን ንእስራኤል ከም ሃገር ኣፍልጦ ብምሃብ ዲፕሎማስያዊ ዝምድና መስሪተን ይርከባ ኣብ 1991 ካብ ዓባይ ሶማሊያ ከም ዝተፈንጨለት ዘኣወጀት ሶማሊላንድ ውሳነ እስራኤል ዓቢ በሪ ዓለም ለኻዊ ኣፍልጦ ክኸፍተላ ተስፋ ኣንቢራላ